ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും എല്ലാവിധ രോഗങ്ങൾക്കും ശിഫ തരണേ അല്ലാ. എല്ലാവരും തിബ്ബു സ്വലാത്തു ചൊല്ലുക. രോഗങ്ങൾക്ക് വലിയ മരുന്നാണ് തിബ്ബു സ്വലാത്ത്. രോഗങ്ങൾക്ക് വലിയ മരുന്നാണ് തിബ്ബു സ്വലാത്ത്. എന്ത് രോഗമാണെങ്കിലും എവിടെ വേദനയാണെങ്കിലും അല്ലാഹുവേ ഞങ്ങള് മരുന്ന് കഴിക്കുന്നുണ്ട്. പക്ഷേ ആ മരുന്നിനോടെ ഞങ്ങളെ രോഗങ്ങളെ നീ മാറ്റി തരണമല്ല. ഈ മുഅ്മിനീങ്ങൾ തിബ്ബു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോ എന്ത് നിയത്താണോ മനസ്സിലുള്ളത്, അഥവാ എന്ത് രോഗം മാറണമെന്ന നിയത്താണോ മനസ്സിലുള്ളത് മാറ്റി തരണമല്ല, ശിഫയാക്കി തരണമല്ല, കമില ശിഫ തരണേ അല്ല. എല്ലാവരും ചൊല്ലിക്കോളെ ഒന്നാമത്തെ തിബ്ബു സ്വലാത്ത് എന്ന് മനസ്സിൽ കരുതുക. അല്ലാ എന്റെ കൽബ് നന്നാവണം, എന്റെ മനസ്സ് നന്നാവണം. ആരോടും കൽബിന്റെ കത്ത് പക പാടില്ല, ആരോടും ഹൃദയത്തിന്റെ കത്ത് വൈരാഗ്യം പാടില്ല, ആരോടും ഹൃദയത്തിന്റെ കത്ത് വിദ്വേഷം പാടില്ല. നല്ല ഒരു ഹൃദയത്തിന്റെ ഉടമയായി ഞങ്ങൾക്ക് മാറണം, മാറണം. നല്ല ഒരു മനസ്സിന്റെ ഉടമയായി ഞങ്ങൾക്ക് മാറണം, മാറണം. അല്ലാഹ് അല്ലാഹ് ദേഷ്യമില്ലാത്ത ഹൃദയം, കിബറില്ലാത്ത ഹൃദയം, അഹംഭാവമില്ലാത്ത ഹൃദയം, ഹിയാവില്ലാത്ത ഹൃദയം, നല്ല മനസ്സാണ് ഞങ്ങൾക്ക് വേണ്ടത്. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. പടച്ചവനെ ഞങ്ങളിപ്പോ ചൊല്ലിയ തിബ്ബു സ്വലാത്ത് കബൂലാക്കണേ അല്ലാ, സ്വീകരിക്കണേ അല്ലാ, ഞങ്ങളെ മനസ്സ് നന്നാക്കണേ റഹ്മാനെ, ഞങ്ങളെ മനസ്സ് നന്നാക്കണേ റഹ്മാനെ, ഞങ്ങളെ കൽബ് നന്നാക്കണം അല്ലാ. മുഅ്മിനീങ്ങളെ അടുത്ത മൂന്ന് തിബ്ബു സ്വലാത്ത് ചൊല്ലിയിട്ട് രണ്ട് കയ്യിലൂതി എല്ലാവരും തല മുഴുവനായിട്ടും തടവണം, രണ്ട് ചെവികൾ തടവണം, രണ്ട് കണ്ണുകളിൽ തടവി കൊടുക്കണം. ഇന്നലെ കുഞ്ഞുമോനെ കൊണ്ടുവന്നിരുന്നു അല്ലാ, ആ പ്രിയപ്പെട്ട പൊന്നുപൂമ്പാറ്റ കുഞ്ഞിനെ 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 പാത്രം പൊട്ടിയപ്പോ അതിന്റെ ചില്ലേ കണ്ണിലേക്ക് തട്ടിയിട്ട് അല്ലാ, കണ്ണിന് വലിയ സർജറി കഴിഞ്ഞു, രണ്ട് മൂന്ന് നാലഞ്ച് സർജറി ആ കണ്ണിന് കഴിഞ്ഞു. പടച്ചവനെ ചെമ്മിനെ വെട്ടിയിട്ടില്ല, ആ പ്രിയപ്പെട്ട പൊന്നു മോനെ കണ്ണിന് കാഴ്ച വേണം. പാത്രം പൊട്ടിയപ്പോ അതിന്റെ ചില്ല തട്ടിയതാണ് കണ്ണില്. ആ പ്രിയപ്പെട്ട പൊന്നു പൂമ്പാറ്റ കുഞ്ഞിനെ ഇന്ന് കൊണ്ടുവന്നിരുന്നു. ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന തിബ്ബു സ്വലാത്തിലൂടെ ആ പ്രിയപ്പെട്ട പൊന്നുമോനെ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാ, കമിലായ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാ, കമിലായ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാ, കമിലായ
شفا غدكني الله شفا غدكني الله شاتلوري ساري فتاه دراني شاتلوري لبيبي اطلاقا اريد باري من جيري مالباري لنميتا لا هو بركه فرغونا شفا نلغتا اروجن نلغتا اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوة الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. രണ്ട് കൈയിലോണിട്ട് എല്ലാവരും രണ്ട് കൈകൊണ്ട് തല മുഴുവനായിട്ടും തടവി കൊടുക്കുക. കണ്ണുകളിൽ തടവുക, മുഖം മുഴുവനായിട്ടും തടവുക, കാത് തടവുക, പിരടിയും കഴുത്തെല്ലാം തടവി കൊടുത്ത് രണ്ട് കൈകളും മുഴുവനായിട്ട് നല്ലവനെ തടവി കൊടുത്ത് പടച്ചവനെ തിപ്പുസ്വലാത്തിന്റെ വർക്കത്തുള്ള ഞങ്ങൾ തടവം നടത്തുള്ള വേദനകൾ ഞങ്ങൾക്ക് മാറ്റണമല്ല. ഞങ്ങൾ തടവം നടത്തുള്ള അസുഖങ്ങളും തിപ്പുസ്വലാതിരോട് നീ മാറ്റി തരണേ റഹ്മാനേ, ശിഫയാക്കി തരണേ റഹ്മാനേ, ശിഫയാക്കി തരണേ അല്ലാ. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. صل رند كيرودي نجم مغوم الله إلا ون تلوي كدت نجم ويوانا انتم تلوي أدوار تلوي كدت وريد باغ تلوي الله شفا درني الله
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. എല്ലാവരും സ്വലാത്തുകൾ ഏറ്റ് തടവിക്കൊടുക്കി. അല്ലാഹു നമ്മുടെ വേദനകളെ മാറ്റട്ടെ, നമ്മുടെ വേദനകളിലുള്ള സുഖപ്പെടുത്തട്ടെ, നമ്മുടെ വേദനകളിൽ അല്ലാഹു സുഖപ്പെടുത്തി തരട്ടെ. പടച്ചവനെ ഈ ഖാമിലായ ശിഫതറണേ റഹ്മാനെ, ഖാമിലായ ശിഫതറണേ റഹ്മാനെ, ഹോസ്പിറ്റലിൽ കിടക്കുന്നവരുണ്ട്, വീട്ടിൽ സുഖമില്ലാതെ തളർന്നു കിടക്കുന്നവരുണ്ട്, എല്ലാവരും അവർക്ക് വേണ്ടി കൂടിയിട്ട് ഒരു മൂന്ന് തിബ്ബു സ്വലാത്ത് ചൊല്ലിയേ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദന മുഹമ്മദ് തുബ്ബിൽ ഖുലൂബി വദവാഇഹ വആഫിയത്തിൽ അബ്ദാനി വശിഫാഇഹ വനൂറിൽ അബ്സാരി വമിയാഇഹ വഖൂത്തിൽ അർവാഹി വഹദാഇഹ വഅല اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. രണ്ട് കൈയിലോടുക, എന്നിട്ടെല്ലാവരും ശരീരഭാഗങ്ങളെ തടവി കൊടുക്കുക. പടച്ചവനെ ഹോസ്പിറ്റലിൽ കിടക്കുന്ന ഞങ്ങളെ ഉമ്മമാരെ, അമ്മമാരെ, അച്ഛന്മാർ, പാപ്പമാർ,
سهودر سهودر إيمان كنّا مكّلنا كنّا ناتلّن غيفلنا سُرّم إلّا ذكّلنا ورند استاد إنّو من يحرّم إنّا أنّا بيدنا شتّ سُرّم إلّا ذكّلنا استاد إنّا أنّا لكّبّد واركو سُرّم إلّا دشّلك واريت تنشن غاريت أشر غاريت سُرّم إلّا ذكّيدا شر أنّا لوسبيتلي تلّن غنا كنّا ورند الله اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئه مزيدا اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين رحمانا يا رب رحيما يا الله
ഞങ്ങൾ അസുഖങ്ങളെ സുഖപ്പെടുത്തണേ
ചെറിയ ചെറിയും بدنا سيكون بدنا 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 صالحا مكلا
ولكنك تجد
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.